اسان جي نگري سندن ڇتين تي لٽل صبح جا اداس پاڇا. گلن جي موسم ڪليون نه آنديون، بهار آندا پٽن جا لاشا. جڏهن به رنگت چڙهي گلن تي، گهلي ٿڌيري هوا ڏکڻ جي. ٻچن جا سڏڪا اٿيا منڊل ۾، ملي بشارت گهرن جلڻ جي. اڏائي جهوپا ويون ڪي آنڌيون، تني جو ڪک به مليو نه ڪک سان. پٽن پنهواريون پلاند واريون، ملين چهرا گهرن جي رک سان. انهن جي لڙڪن سندو ڪو ٿورو ڌيان عالي جناب ٿيندو. شهيد جو رت چوي ٿو قاتل ڦڙي ڦڙي جو حساب ٿيندو. اهوئي تنهنجون پٽي پسارون لڳي ٿو ڪجهه ٿيو ئي ناهي. ڪٽ ڪٽا تئي نڌڙڪن جا منهن ۾ ڪو گهنج پيو ئي ناهي. اوهان جي آڏو لهوء جي قيمت ٻه ٽي پتل جا خسيس ٻلا، ڪنهن جي اميدن ڀري چمن کي هٿن سان تيلي ڏيڻ ۾ ڇا آهي؟ ڏسو نٿا جو ڪنهي جي اک جا ڪنول تڪيندا تنهي جون راهون، جنهي کي چچريون ويون تنهي کي سڏينديون ڪنهن جي چپن جون آهون، اهو ته ٿورو ويچار ظالم! ڪڏهن ڪليء مان گلاب ٿيندو، شهيد جو رت چوي ٿو قاتل، ڦڙي ڦڙي جو حساب ٿيندو. سچن جي سرڪش اڏول ڇاتي جهڪي نه سگهندي جهري سگهي ٿي. صداقتن جي سجن جي ٽانڊي اوهان جي اک ۾ هري سگهي ٿي. چيون جي منهن ۾ ٿڌي چانڊوڪي ڀري ٿي مرچون ڀلي ته ڀرجن. سهائين جو هتان ئي سرگس مٽيندو چنڊا ڀلي مڇرجن. اوهان به پنهنجون ٽلون ويڙهايو ڏسون اوهان جا حويليون ٿاڻا اوهان جا ڦٽڪا اوهان جا پترا ٻيا ڪي آڻا ٻيا ڪي ماڻا اسان جي موڪل اٿو ته ڪريو سڀاڻي جيڪي اوهان کان سهجي ائين نه ٿئي جو سڀاڻي تنهنجو اگهاڙو لاشو گلين ۾ رهجي ڳجهن جي اڳيان ڪتن جي اڳيان خوار ڏاڍو خراب ٿيندو شهيد جو رت چوي ٿو قاتل ڦڙي ڦڙي جو حساب ٿيندو.